زندگي ويران ٿي، هاء دل ناساد آ، هاء دل. اٿي مٿي، اٿي. هي وٺ منهنجا ڪپڙا ڌوئي اچ. ڪپڙا ڌوئان؟ ها. هي رن ڪو ٿي ڪري؟ آئون هي ڪپڙا ڪو ڌوئان؟ پنهنجا ڪپڙا وڃي پاڻ ڌو. ڪپڙا ته تنهنجا وڏا به ڌوئيندا. ڪپڙن منجهه ڌپ ته ڏس، آئون ڪونه ڌوئيندس، آئون ڪو ڌوئان. سيٺ، تنهنجو مٿو ڦريو آهي ڇا؟ ڪپڙا ته توکي ئي ڌوئڻا پوندا. اي رن جا ڪم ته ڏس، ڪونه ڌوئندس ڪپڙا. سيٺ کان ٿي ڪپڙا ڌوئاري. سيٺ آهين پنهنجي لا، منهنجو ڪم توکي ڪرڻو پوندو. هي سڀ توکي شادي کان اڳ ۾ سوچڻو کپي ها. اي هل هل، وڃي پنڊ جو ڪم ڪر. اي منهنجي ته قسمت هئي ڦٽل جو تو جهڙي ڏائڻ سان وهانء ڪيم. ڏائڻ آهين تون، مئا آدم خور. قسمت ته منهنجي ڦٽل هئي جي تو ڪنگي جي کاڌي سان پلارو پيم. اي رن، اي رن، چوانء ٿو مون سان وات م هڻ. ڪير روڪيندو مون کي ڳالهائڻ کان هتي؟ هان، ڌڪ سان ڄاڙي ڀڃي وجهانس. اي رن، توسين ته لاف هجي، باقي منهنجي مجال ڪينهي.